بسم الله والصلاة والسلام على رسول الله. في هذا الدرس سنتعرف على لي برونون ريفليشي، وهي الضمائر الانعكاسية، وسنتعرف على معناها وما دورها في الجملة ومتى يمكن أن نستعملها، وهي كالتالي: me, te, ce, nous, vous, ce. وكذلك سنتعرف على الحالات التي يجب فيها حذف الأ وتعويضها بالأبوستروف. الأبوستروف وهي الفاصلة العليا، مثلا في م و ت و س. هناك حالات تحذف فيها الأ وتعوض بالأبوستروف. définition، المعنى ديال لي برونون ريفليشي. Le pronom réfléchi, c'est un pronom indiquant qu'une action est réalisée par le sujet lui-même. يعني le pronom réfléchi كنستعملها في الجملة التي يكون فيها الفاعل هو الذي وقع عليه الفعل، أي الفاعل هو المفعول به في الجملة. السؤال الذي يمكن أن نطرحه: هل لي برونون ريفليشي يمكن أن نبدأ بها الجملة؟ الجواب هو لا. ضروري أن يأتي قبلها فاعل. مثلا نقول je me, tu, te، يعني كل من me te جاء قبلها pronom personnel sujet. il, se، elle, se، on، se. الملاحظة التي يمكن أن نلاحظها هو أن لي برونون ريفليشي me و te و ce جاءت قبلها لي برونون بيرسونيل سيجي التي هي je و tu و il و elle و on. الآن سندرس لي برونون ريفليشي التي نستعملها في الجمع. nous، nous. le pronom réfléchi nous جاء قبله le pronom sujet nous. vous، vous. le pronom réfléchi vous جاء قبله le pronom sujet vous. il، se. le pronom réfléchi se جاء قبله le pronom sujet il. elle، se. le pronom réfléchi se جاء قبله le pronom sujet elle. الملاحظة التي يمكن أن نلاحظها هو أن le pronom réfléchi se نستعمله مع في troisième personne، soit singulier soit pluriel، soit féminin soit masculin. يعني se نستعمله في troisième personne سواء كان مذكر أو مؤنث، جمع أو مفرد. السؤال الذي يمكن أن نطرحه هو: هل لي برونون ريفليشي يمكن أن ننهي بها الجملة؟ الجواب هو لا. ضروري أن يأتي بعدها فعل ونسميه le verbe pronominal. سنأخذ مثال على ذلك. exemple: se lever. se lever هو verbe pronominal يتكون من se الذي هو البرونون ريفليشي و lever هو الفيرب. الآن سنأخذ بعض الجمل للتوضيح أكثر. مثلا نقول je me lève. je me lève. le pronom réfléchi هو me جاء ما بين الفاعل والفعل. tu te lèves. tu te lèves. le pronom réfléchi te جاء ما بين الفاعل والفعل. il se lève. elle se lève.
كذلك le pronom réfléchi se جاء ما بين le pronom CJ et le verbe elle se lève. Elle se lève. كذلك le pronom réfléchi se جاء ما بين le CJ elle et le verbe lève. On se lève. On se lève. الدور الذي قامت به لي برونون ريفليشي في هذه الجمل هو أنها عكست الفعل على الفاعل. مثلا في جملة جو مو ليف أستيقظ، من الذي أيقظني؟ أنا أيقظت نفسي بنفسي، يعني هنا أنا الفاعل والمفعول به في نفس الوقت. نأخذ أمثلة في الجمع. nous levons. Nous nous levons. Nous هو le pronom réfléchi جاء ما بين le sujet et le verbe. Vous vous levez. Vous vous levez. كذلك vous جاء ما بين le pronom personnel vous et le verbe. Elle se lève. Le pronom réfléchi se جاء ما بين le pronom sujet elle et le verbe elle se. كذلك le pronom réfléchi جاء ما بين الفاعل والفعل. هنا كذلك les pronoms réfléchis لها نفس الدور، يعني تعكس الفعل على الفاعل. والآن سنتعرف على الحالات التي يختفي فيها le e des pronoms réfléchis. Illusion des pronoms réfléchis. Lorsque la première lettre du verbe est une voyelle ou un H muet, le E du pronom réfléchi me, te, se s'efface et est remplacé par une apostrophe. يعني عندما يكون الفعل الذي يأتي بعد le pronom réfléchi مبدوء ب A أو H صامتة، هنا نحذف ال E دي pronom réfléchi ونعوضوه بالapostrophe، نعوضوه بالفاصلة العليا. Exemple appeler. هنا le verbe مبدوء بفويل الذي هو A. هنا لا نقول se appeler، سنحذف ال E ونعوضها بالapostrophe لأن هنا دو فويل متتابعين، ميمكنش لنا نخلو ال E ديال لي برونون ريفليشي، غادي نحذفوها ونعوضها بالapostrophe وسنقول ça plaît. يعني هنا ال E حذفناها وعوضناها بالapostrophe. نأخذ مثال على ذلك. Je m'appelle. Tu t'appelles. elle, on s'appelle. il, elle s'appelle. هنا حذفنا ال E ديال البرونون ريفليشي وعوضناها بالapostrophe. خذ مثال لفعل مبدوء بالH، الH الصامتة. habiller. لا نقول se habiller، سنحذف ال E ونعوضه بالapostrophe ونقول s'habiller. s'habiller. وسنأخذ بعض الجمل. je m'habille. tu t'habilles. il s'habille. il, elle
صبي. أترككم في رعاية الله وحفظه، ونلتقي في فيديو جديد مع